أزول نشوف يسكن ونشوف يسكن غير الفيروس كيمين يتقلقن يعني تشين العباد عندما لان ذي دونيت تيمورا مرة حسبك تيمورا إلى حقيقة وطن كيمين دراوي فلاس عندها دراوي لي كومونتير دراوي لي تيموانياج سورتو أمشي توالي تمثالت عندما تلام أما ذاكيني ذي تمورتنا أما دي تمورا النظام دي الغربة لان كرا لي تيموانياج نسعداوني ديون مزواو يسولا غير تزقليش غير يوت لا فيديو يبان ميك دينا دي فرنسا يقلق طاسين داين يصوضن رزون باش تقضون خاطر تشدو تمسات تصعب اكثر لدغا من سلاو سلواي تقدو ذات مورت فرنسا دونك ماكرون يبد غفايا كينين جات ايرونيان بيان سور دونك داين يتقلق السواطاس تمثلت تصعب تمثلت توشين اتمثلنا غيتسيلين دي فرنسا نتمنى ياسن بعد ربي بلا فلاسن دي غني نكوني ذاكيني تمثلت صعبان يتمولا النظام بغنا غير الاخبار يساولا غير تزقلي السعيد دي كوبنهاغ دي الدنمارك كان دينا دي غني الحاله دينا وقريب 1000 على حساب السنه بظن سينا قريب 1000 دمدانا يوضنن دونك داين يتخوفن السواطاس دونك دراوي كويت افايكيني ما تبغى هذا الشيء ولم هذه كان ذاكيني دي تمورت الجزائر بظن ثورا 60 ليكا بظن درسن لان تم الاخبار قالوا دي فانتم دي ذاكيني ينادي يومن ذاكي دي تيزوزو دي البويران دي برج بوعران فاسون اوفيسيال بلا شك يزمر الحال هذه لين لو يدي يوضنن وزرا نارا باسكو تريزيستي بنادم تيسوى يعني تريزيستي وتتحسنا بمعنى يزمر هذا يدور الغيريس دونك وكيني كورونا فيروس نعم تسقرن سوفتي نا كوفيد 19 ديون وطن يعرن مازال سيدو فانا راه الدواء في اتفقنا كنت فلاس خاصة طاسي دي تساوين سيا وسيا بلي وفان الدواء بلي وفان الفاكسان مي ولاش إذا شو إن ولا ودي غني إلا قال ما ساعدت إلا التيست ومن بعد التيست إلا قال في البرودوين ومن بعد ما في البرودوين يقدر دياوض غير إيموضان دونك كل مومون ذا ويكان الطاسي يحلون إلا قال يونادي يقضى على ياس وحلوا نفوس ربي الطاسي يحلون على حساب يسلم يديسفون سيا وسيا دونك فوالا ذا شو يتوالى ما فيا كيمين وكوني ذاكي تمثال تيدي يقولن سواطاس كثيدنا دي هنا كثيدنا دي الشاطو اون ديريكتينا تمثلت لي مانيفيستاسيون سورتو لي مانيفيستاسيون ني الحراك الطاسي ديفون سوال النند إلا الحبسنت لي مانيفيستاسيون هاكيني خاطر مولاش أظن دارني مداني يوعى كيشترى بدون أدغنيني مدان ذلك بعيد الشر داوين تمثلت يعرض دونك دواكيني إبغى تيديني قبل هذا نكمل لي ماهات بغيغ هذا داوني ديني ما يتفقد الصوت هاكني واتا ما تزمر هذا غير ديني ما يتفقد الصوت هاكني واتا باسكو يشبه يضربي ونيتفغر مليح وسا غير الروتور ذاكني يتفقد غوري يتفقد هكذا كي تورا ينوتيد وذي كان يدنا ماجد يناد 5 sur 5 فوالا
دونك فوالا دلوقتي كان لا بريزونطاسيون جينيرال اللي بغا هذا وانت ديني ما نقول دارت فين عندنا ادال يظل لي كنتظرم لا جي اس كتخدم ماتش 0-0 نتسات الصيف اليوت تمليليت اندات الزمار تزيد تربح لا جي اس كا مالوروزمون وتخدم المجهود ديس باش هذا تربح il y a des ratages ben سايحة كنتظرم يا الراتي لا بروميير ميتون فوالا دونك دلوقتي كان اذا غبل يزمر هذا تيدينيا نودي السوالن ذاك مزوال دي السوالن اسيد نسد أجول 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 الو السنس صوت النيون السنس صوت النيون كنسن غير مليح لا هو خط ما جايون زميرا ويد دي سلن يزمرات نخلق رونات دونك فوالا ني غاون اصوات غورون ما تبغى هذا 6633 كا يضرن سي تري امبورطون مجد ولفني تكاغي ناس أزول مجد لا سلمك الو على جدك اسمح لي دقيقه انا قرب ما صافو دم واحد درت بدي ثقي زلنا خاطر كدا هذا المجال مكرون وي واش قارتو لازم خاطر يتن ادري لي كونترول اش قارن صادر وكان سوغات تاخذ دوض ادخل لي كورس ما تاخذ خدمه جستيفيير ما تاخذ لي سوان ميديكال سينو ولا دي فانا فارا اون دربويغي سارسكينا مون ابسوليومون وي دير ولا تلاقي قيم بخام ترونكيل خدم الانترنيتي خدم شهوريك وتساوي ساعات تفقر بصح وي هذا شي تولد قوايا الله هذاك دينا الكارثه زاد حقر دم واحد الكارثه زاد ما جيت ولا من قهوي قال نصايك قتان تدير قهوي كوي تفعل علاش تدار تاش تصاب دونك نسعاوك هكذا سان قهوه تدار تدار هنا كنت قصيره سيدي نقود تيموت ما تدار لا ما ضرك امل ما نوون بلس اخذ من تدار نوون هيك تدار تقصيت هذا نتقصاك بيان سيدي ما كنت ما تدار لا ابسوليومون عندنا ما قالوا لاش ابارتير كذا قلنا كل بارك صافي دير على كابيتال دو باري اما اللي جامي صدر بون نطار شويه مي يعني ند هكا او مينيموم 15 جور ابري سي رونوفلابل ستادير متكفره تالي ساكينين بطانه كينين سعاودن وي اكزاكتومون دايور مام كلشي غرق مام لي بيرو دو بوست غرقان جوسكا نوفال اوردر لامريكي كيف جاين كان لو سيرفيس ني الميتين باغ اكزومبل سي جامي سا ديسيوناشا تروح سيتو سينو ليتا سيفيل يديتو دونك كلشي رقم هذا نوفال اوردر فوالا دونك سي ان فري بروبليم سي با فاسيل ولا سي با فاسيل دم واحد اون بليس دم واحد جوست صد نصف ذيك لون سون ابل خاطر باسكو خلاك يقارن بلي لو فيروس لو كورونا فيروس يتراجستي ستدي تراجستي لا شالور بالك كتشوف لا خلينا غاشي صرنا حطي il faut faire attention au تبعنا لي ريزو سوسيو هذا واحد سنسور ويور بان زرنا حطي لو كورونا فيروس خاطر قارن خلاص قارن كل ساعه صغار نو خاطي يستوشي سان فا با يكسنا فيروس نو il faut faire attention دي بريد واحد يون تيمونياج وقال سيت ان انسيان شيرشور فريدريك طاني دونك il était déjà قلنا l'institut Pasteur donc ils l'ont posé la question qui 10 سنين الناس اللي كان كاد يكونفيرمي بلي لو فيروس c'est-à-dire يتريسيا عندي حمل حال باغ اكزومبل 27 دوغري 28 دوغري الناس مي عندي ريموث à partir 56 degrés mais 65 degrés هناك لنا ريموث مي هذا واحد 56 degrés ما شو سوا في ديريكسيون هنا سي با بوسيبل دونك خصنا نابيلي هادشي مي حنا ربي وتشكرني في شي سنين ما يحمل حاجه مهندس انت ما استغفر الله نو دا هو اللي نكوني ذا كاينين سورتو يقوى ولا سورتو في لي مارشي كاينين
الحراك يميخال الحراك دونك سي دون لانتيري جينيرال ومن بعد سيل فولو ريبروندر نو افون تضرو الى قام ذن ديال القريص بلي هذه يحسب قبل تضرو مي فات تضرو دم واحد فيني دايما سيتي تروطا وي وي ريغارد ثاني الاسبانيول سي لا ميم شوز انا انت دد فور زين شو ولا اون ايطالي دم واحد شي يعجبه والله تصوا زرع alors il y avait un dans en italien je خدم chaque soir تصفندرا شي sur les balcons خدم لا ميوزيك شطحنا تيزافان شطحن صدي تالمو كم ساكر تسمي كاعنا لا صافي كل يوم يقام بالبالكون سي لاجي دونسني تصفندو في مدينه قالت بالكوني لا ميوزيك شطحن تولى ونولات لي زيماجين طليان نولا عندك تفاندرو بالكون تغنين تخمن بور اوبليي سي فري لي 16 ديرني ونا يقيم كونفيني 15 يوم خاطر مش كتحبسوا كان كخام صافي دوز مرات تصفاد ميم با دونك سي تيليفون كتكريون اي كوم لا ستاج دم قرحان صغير وي وي باش يديفوا لي بنات 2000 ها سي بيان سي بيان سور توقع ماشي مليح بيان بصح دوا العالي با اش كيف غادي نادم محمد تعاود توجور لابالني ماذا كنا ربي هي تمثلنيش تما بالك تخصم لي ريزو سوسيو سوا فستي بالك ما شتيني بلي لا شالور تنقى فيروس كي خاطر كونتر فو فير اتونسيون ابسوليومون توشي غاك العباد ولاش وين يتسجى فوالا تطفي خاطر زا سي تا بروبليم تاع دم محمد مليح يدينا فرانشمون هذا هو العالي بصح ميرتي كمجيد ميرسي بوكو انا ربيك ماذا انت بعتذر ميرسي بوكو مجيد ميرسي بوكو هيا بون نوي بون سواري صح دونك مجيد اللي يسولن تكفري ناس الزولة تكفري ناس دم واحد صباح السلامة يا راجل ضروري باسكو خاطر ولا جوستومون سيدنا كلي ظلي سور تاعنا ورا شنو قالوا فهمنا كاش واحد ثاني جوستومون لا ما تشكني لا كرا وندك لا فوالا باسكو ils pas responsables non il faut être responsable dans la vie انا داي موريال ذاكي تي فيرمي هذا واحد وي تي فيرمي وي واش يعلق C'est... au cas d'urgence. Oui. Alors, surtout, on n'a pas les moyens, même dans des pays civilisés, ils n'ont pas les moyens par rapport à la quantité, par rapport à la rachid. Absolument. Et alors, ça va attraper de moi. Absolument. Il faut qu'ils fassent attention. Il faut qu'il soit responsable. C'est pas n'importe quoi. Oui. Même le président de France, c'est la Troisième Guerre mondiale. Il est une guerre. Oui. Absolument. C'est difficile. Même Trump, même Trudeau qui était à droite, il dit voilà, il faut rester chez vous. وين voyager اللي قاعد يقيم باش ما با كونتاميني وياه parce qu'ils ont pas tous les moyens pour le combat pour faire face à ça ولا بصح هادي فكر alors كوني طونك الدولار هنا غورنا اثبت القبايل اين يهضر القوى الهضره سورتو ما شاف لي مارشي نعرفوا الناس كلشي يفتح ولا حشره ميزون لا كولتور تغلق parce que les établissements culturels الناس الا كتغلق il faut éviter les rassemblements اذا قاعد tant de gens dans une place باش خاطر en Chine la ville عندك دي فغاد هذا شيء كلش بي شحال يروح بارتو نكوني ذكي تكفى الناس نكوني ذكي ريستوران القهاوي مازال فتحن نورمال لي ريستورون فتحن الا كان يونو فو لما تغلق لي ريستورون سورتو الطاسي يخدم تعيش نون سيليباتير ذاك تيزوزو دونك ولاش ندرار الناس شن ولاش يا بروبليم لا ريستوراسيون كان خدمن ادخل الماكله تسبوا الغاشي تشوف انا هذا كي ترى يا بدي ريستورون كي سون فيرمي
مش خدمان المكانيه كامله تسب ولا تسفها اكيد فوالا on va donner de cette bouffe اسمي je travaille à les Mares j'ai pas le choix parce que je dis Mares mais qui اللي قالت جن mais dans des maisons de retraite les restaurants avant tout ça ils sont tous fermés les restaurants voilà on peut pas à part que نساعد غني نكون غريب سورتو دي فرنسا تقول الناس وسعنا لي بابيي وسعنا بوتيتر ندير هكاكي سي ان فري بروبليم ندير فضران مكرتشن سي ان فري بروبليم il faut que ce soit la solidarité de Mohamed comme avant tu dis quand même il faut que les gens ils vont s'y dire entre eux parce que ça continue comme ça de finir l'antivirus ça va il y aura des gens il y aura beaucoup de morts. Absolument. C'est pas de n'importe quoi parce que alors les gens ils pensent que la sur les réseaux sociaux sur les trucs. Et c'est pas ça Mohamed. C'est vrai. Ailleurs les gars vraiment ils sont en panique. Ils sont en panique parce que les écoles ils sont fermées tout est fermé les gars de Mohamed. À part des choses urgentes. Les hôpitaux, mais tout est fermé. Tout est fermé, hein, voilà. Parce qu'ils ne veulent pas y avoir de contact avec les gens. Comme il faut attendre. C'est une période de 15 jours généralement. C'est une période de 15 jours. 15 jours, 13 jours, et puis c'est bon. Voilà. Alors, qu'est-ce qu'il y a il faut qu'il fasse attention. Oui. Pour l'instant, mais ça va être catastrophique parce qu'on n'a pas les moyens de faire face. On n'a pas les moyens parce qu'on a fait ça. Alors qu'il fasse attention, mais c'est qu'il y a dans des pays, quand même, c'est des pays développés, mais ils sont en panique. Absolument. Non, voilà, يصوض الحالة ولا فرنسا واقيلا سوفاند ميم دي شار بور اوكيبي دي سارتان زوندروا بور وي سي تيريبل السولة غير يعني السعيد شويه طاشما هذا السعيد دي كوبابا يناد فريمون اوني دون زي سيتياسيون تري ديفيسيل فوالا ومن بعد نساعد دير لونجسترمون الناس هذا الشيء دينا كويت السولة غير تزقل لي الصبحيت donc même le Danemark c'est un vrai problème. Nous connaissons ça, le vrai problème pour le Danemark, on a beaucoup de ressortissants au Danemark, font un peu partout, à l'Asie, c'est une période où il y a des vacances il y a quelque chose comme 100 000 Danois qui font الماروكان يا مليي رانا فينا من بعد سي ديفيسيل باش دوالن سي ان فري بروبليم فوالا دونك يا فريمون الكورونا يا كيني كري دو même ذاك فانا لي بروجي سميت فانا après ils ont mis les quarantaines مش قاص قبل سنه سوفانتي سوفيا انتو quarantaine جاتني quarantaine pour l'instant alors يقلق قبيله الزرن سي با ذا هو الكال ماشي نقصر كان سي با خاطر طونكو بضرر لينا خاطر مضبوط دار لينا صافا يتما يعزوون بوزكان خدمت الباركور نسم كي يخدم يبدا على الايروبور يتفدى طاكسي على كاروتيار دونك الطاكسي ندي تفاكني الا كونتاميني مات وين يدونك طاكسي من بعد يزمر حال يظن ومن بعد سينا يتفضل البوس ري عزوغن البوس ني يعني مكان يطوف سيني با ديزانفيكتي عينات وين يقيم ناس كذيس محل قمدانين يبو peut-être les contaminer باش ان شاء الله يضرا هوايا مي c'est un vrai problème. Non, mais il faut avoir une conscience. J'ai un cousin qui vient mais il faut avoir une conscience sur le chinois. Mais où est le virus nerveux? Oui, absolument. Contaminer ta famille, tu vas contaminer رشة الدرسي. بصح ده هو اللي بصح. Non. ماشي هذا هو الكلام ماشي هذا قصر كان il faut que les gens ils vont comprendre ça il faut les prendre il faut qu'ils prennent au sérieux إذا قال ولاني إذا قال لازم يقرن مهرتنا ربي
je pense dernièrement ils ont annulé les vols. نهبط تروح هناك فرنسا ناس كي راح تخسر كي ندخلوا شي هنا دي سالا اللي كاع بدوري اذا هي ان بيا راح سنه كي يكون تروح على ناس تروح هنا بوكو تروح هنا باسكو ما سي جامي تروح لا تموت توتي بلو مازال بضاره وشي بناردي هنا مقارب اتقاني ما نسى باسكو غنطر ما تبغى لا مال دار هنا زرنا مش تسويع زرنا تسويع وانا باسي لي موان بور نقابل تسويع ثاني الوغ اذا لي جون فهم يبغون فواي كونسيونس ازرون ماشي هو الكلام كان محمد تصح هو الان تنمرتي تحضر في محمد اذا قال لا سي بيان لي ميسيون كي تفكر عطاك صح يدخل كي ساكي تمشي تاكي صح ميرسي بوكو لي جون ودي يسلن اتحضر لي ماسل اتحضر تواشر تنسل اتحضر وذنا ان شاء الله ودي بعد ودي بعد فلنا تنمرتك تكفرينا الناس دي مونريال غادي يساول دونك فوالا يبود افونا ساكنين والناس ازواو ازواو دمع لا سلامك صبا والله ترانكيل كان طاري هماكي نيت بارلو او فلاكيني ذو الصح سي ان فري بروبليم دونك كي نبغى كان كوم سلغاك سبوزي دان بروبليم تنض ويك ذاك قلنا دينا خدام من دي تيزي انا ندير هادشي بصح دونك تلا لا سوليسيون عام ذاكيني باغ اكزومبل زعما لي ريستوراتور تخمن اونبورتي صافي دير هاد قفيان ماشي لي مويان هاد السيودين هذا ريزيرفين البلانسون ما كاين غير تعوض لي يفاسيني السيويه ناس انت ديما كانوا تخدموا لاشين وتخدموا وي وكي سي بوسيبل فرنسا نكون اذا كاينين نسمو روطار الحوايج كاينين اون توكا داكيني تلات لي بيتزيريا باغ اكزومبل الناس بلاد قفدان اذا خايني سبوادين خدموا لي ليفريزون ça veut dire ils évitent غاشي de manger en place pour éviter le contact باش تسملي لنا ردينا وي بصح لا ليفريزون ا دوميسيل en quelque sorte. Voilà, donc c'est une solution. Je me suis dit peut-être que قلنا ثم البروبليم هكا دونك دا كيني تو فات ما راه خدمن ما راه انتردين كالك شوز مي جا الناس تابورت فوالا ça veut dire c'est pas punir pour punir. C'est juste pour éviter le problème. Par exemple, peut-être dans France, puisque si les Ouachiens déployaient un peu des unités de l'armée, etc., et certaines places, parce que les sous-populaires, etc., et qui sont dans la difficulté, c'est possible. Il y a le président Macron, donc il se fait les points essentiels. Il est à partir de à midi, les déplacements non justifiés, ils seront plus à se déplacer. Oui. Donc, avec les Français, il y a plus de discipline. Donc, إذا كان يقروا إنسان ما رواين ما راح une amende. Donc, تواين روبريد نيجو بريد يقرر نستبريد. صح ما توضع الجيب قريحة. Exactement. Donc, يناكس كاف 12. وذاك يفون sans justification importante et sont soumis à... Absolument. Il y a une sanction. Voilà. Après, il y a le chômage partiel qui est garanti par l'État, il y a les indemnisations par l'État. En fait, le système, il rassure les gens aussi. Il est rodé, c'est-à-dire تفكرني كل حاجة. Il y a une certaine assurance, par exemple, les pays, il y a une assurance, l'État, il prend en charge que à l'heure normal.
Voilà, donc il n'y a pas quoi s'affoler du côté Guinée. Absolument. Les approvisionnements derniers, les grandes surfaces. On est en guerre, ça veut Oui. dire. Oui. Après, voilà, il y a un défi de il ne faut pas comprendre les choses, il y a à la légère. Absolument. ترى بوكناس صنع بوليسات قارنين بدنا روانا تروح يشبه ضربي سسرا لارمي ما كاينش ليطا دو سياج. En plus, d'après ce que j'ai compris, le virus يخدم الديغا au niveau de l'Alsace. Voilà. الجهه اللي l'Alsace le but نسن قارن باللي il faut pas qu'on ait un pic important. Oui. Il faut le rallonger dans le temps pour qu'on puisse subvenir aux besoins des patients. Les moyens des hôpitaux, le pic. C'est pour ça en fait, ils essaient d'éviter le pic. Absolument. Les moyens pour recevoir les patients. Absolument. C'est-à-dire باش تداوين موضان normal. Et parce que la nécessité de ce virus, et l'attaque اللي كنا استقبلت نقرص تاخنا. يسخنا. Oui. تخنا. Donc nous tenons la respiration naturelle, c'est une respiration artificielle pour les organes vitaux. Oui. Mais t'imagines, ils ne sont pas tous disponibles dans un hôpital, ça fait 15 20. Mais malgré من سمية, s'il y a un pic Allah ينجونا, il ne peut pas subvenir à tout le monde. Absolument. Oui. Pour faire des soins efficaces. Absolument. Donc c'est ça le problème. C'est un problème de moyens aussi, malgré que la France est la 5e puissance du monde, mais elle ne peut pas réagir dans un laps de temps à toutes les demandes infligées. La prise en charge des malades il est clinique privée ou de الحكومة تخلصن pour prendre en charge des malades. Voilà. Mais les moyens خصن les moyens غورنا ولا شكل لا. تيماشينينا قلت يقتل عندي لوروب حتى لوروب يقفل غلقني بردان ديجا يوميا اكثر من زان اوبيتال ساعه 15 20 ماشينين اكثر ما 5 ديك من 10 لو طون كو اون سو لي برومي سواني نيسيسير نزمر مي بور ان فليو مقرحه نون بو با voilà donc نعم اي ندعوا السنه اكن قارم سمحوا لي ما ناخذوها ولكن ولا شي دري من ديالنا باش هذا يفو دو لارجون اي لارجون يخص ميم اون فرونس يختارون باللي باسكو فوالا وذاك يخدم عند السبيطارات ازكى سون بروميي لين وي ابسوليومون دونك نوتني ايزون بريفيليجي les infirmiers, le matériel qu'il faut, parce qu'ils sont en première ligne. Après, dans 3-4 jours, on va essayer, d'ici mercredi, on va essayer de donner presque les pompiers, des trucs. Voilà. Donc, même des parents, ça va, c'est qu'à donner une 5e puissance du monde. C'est pour les imaginer, je suis avec une diffusion, voilà. J'ai vu. Voilà. En tout cas, je vais essayer de faire le maximum que je peux. Merci beaucoup. Merci beaucoup pour ce que tu fais. Bonne nuit. Merci Azwa وديل باري النصر أرجع كان ذاك في السوال بدون فيديو ماذا بيا الزول النصر أمشي الحالة ديالنا غور كالم شوية والله شراكيني غتامح والله ماشي الحاجة يعني مسخر تاكيم لا حاجة يعني فو بروندغ لي شوز او سيريو هذا ابسوليومون كنا كنا نويت ما فينا وي اللي ساودن لي باري لا توعر ديك توعر يعني ماشي داك الاخ الدموح كي ضحكوا كاين جوست لا سيتياسيون لغه ل 81 كا سيماجيني الدموح سي امبورطون كا نولي pendant 3 jours يعني vendredi samedi dimanche ça qui lundi ils ont annoncé
81 كا يعني 7 انا اللي غير 81 دابا ماشي ذاك اللي خدامه يفوت شعبنا يفوت قبائلنا يفوت كفهم التمثال باللي خطو كوني قهويه كيا وناك ساعه القهوه كيهضر بيغلق القهوه ماشي تمسخير واكينك ماشي كنقارن كوني تحبوا طوماطيش تخسر هكا جونيه مثلا في جوج دورونيه انها البوجوج دورون راه يتشمسحاينو نا غادي يتصحاب الفانتي ونا براوي نا زينو نا راهو تدركنا اكون يهضر بيونك ساعه القهوه لا ريجون القبايل اللي كاع السوق كاع كور صفون انست مس القهوه اكون يهضر به حبسوا صبروا ماشي جوج دورون يكون يسرب حد ما تروح هاك الصحه يصور ديني ولا حدا شنو نخدم فوق كتفهم مثلا دوني انا لانت مورا كنقارن يعني ساعه القوه كنقارن كل الجي قوه عظمى دوني تاكي مي باقي سون بري دي شوز سيريو تحفسن كلش تحفسن التوريزم تحفسن يصورتين يعني اللي خلني ريسورتين قرني وكان اربن في الشعب نسن وكل يهضر بين الشعب نتايا ما تفهم ما فهمش شي طوح الدرا يتخمم ما وراو نول نغي مولا نول نغي جدود نول حفسوا يدفعوا ترى ما كنا افريد الحاجه ماشي ذاك الاخ ماشي ذاك الاخ الحوايج يفك مثلا تفهم من بلي الحالات صريضه الحاله راهي كنقول راهي خطيره بحال سقارو انا باللي تمسخير ودينك يكون غير واحد كاع كاينين الفيديو طلب الغاشي يخدم من الرابي طايمه صراحه كي دار كسنين الرابي طايمه شحال اللي ديك خميس يتوري الرابي طايمه كاع كاين لا فيديو ولا نورمالمون ولا وكان الفهم من الشعب ولا امشي تظلن 4 متر كل يوم يفوك العباد تفهمن ما الزمان ما تيفيتي من الجوامع ايفيتي وتسن الحاجه كي يعني كنقر اللي داروها احكام كنقر فيك في الوالدين في يفوك تفهم من الحاجه بلي تاكي ماشي ذاك الصور هذا حنا كوني ذاكي غنقنا غير لي فرونتيير لي سباس شنغن يغلق لي سباس شنغن الالمان داكينك تغلق نكوني وقيت تروحوني لالمان خدمنا داك ليكسمبور مجلس عاره اون اتيستاسيون يعني كنقارن كوني سيرتيفيكا معلميس مع الشركه عندك خدم الى با الدروا دونطري ليسباس فرونسي يغلق ليسباس بلجي يغلق مثلا فوق تفهم ماشي جوج دوروني اختلفنا على القهوه اكيد اشحال ريز جوج كيلو القهوه جوج كيلو 3 كيلو كي نسمع مليح القهوه كيلو القهوه كيشوفها 50 فنجالين 50 فنجالين 150 3 كيلو صافي 150 راكم يهضر بخضي وطاغي القهويه يروحوا سارقين ويقمون ولا بغانا نسمعوا القهوه اتيسوق خامس تهضر الدموح في لي جامين يعني كسعنا على الكواغ بصح معنا الدموح لا الساعه ندار روحنا الا وندار روحنا كرون يعني اون بلاك كيما دي خامينين غادي يسبوا خميس غادي يخدم ما كنخدم المدن يعني ولا حتى لا ديفيرونس كونتر موا لا ديفيرونس يبان كاين ساعه لي بابي توسعنا وين هذا هي كان لا ديفيرونس ils sont organisés absolument هكا فوالا الو ريسكي في مسنين غايه مثلا الحوايج كيما ماشي تمسخير ماشي داك الاخ يفوك تفهم انا دير je demande à tous les Algériens pour l'instant éviter de partir en Algérie éviter parce que العنان والما تروحوا تصور الجوليس مي مولانيك يميرات اسم تخمض دقيق يتبدا فيك غير مولانيك ابرا تقيمي لا كونسيونس افي اوفيو اقيم يا خويا تجيني راك كنقارن كوني تربح الصحيني كتربح الوالدين انت الالمان تغلق الحداده ليكسمبورغ تغلق الحداده فرنسا كوتي تغلق الحداده لا بلجيكا كوتي تغلق الحداده امي لي بيي كينا كنقول ربي ساعه صورتي ساعه ليكونومي ساعه كلش مي باقي من نيسيساري شعب يفوك نكون يفوك انا اني نوعاش ولا اللي خنا غير سينارا الله غالب معناه مثل الدور الشعبي
حضاره، شعب مثقف، شعب فاهم. يفو با ندخلوا في لي فيتيش تاع البوليتيك. ما قدا في الحراك كاين يا خويا، الحراك كاينه كتمعني اللي واحد كيشوف من الحراك كاين بغي غا انت من الحراك معناه غير الوطن لو موندون كيتوا ماشي حاجه يعني اديني بغينا خدي الخالنا ماشي كيستون وكل اخطا كاين الحاجات الصح بصح. انا نرجو يا خويا دون 2 سيمان نخدم مينيموم 15 جور، نخدم مينيموم 15 جور يا بري دير ما قلنا يتنقص الله يبارك. ما قلت يتنقص عليه فوق نرجع شي روح نكمل الحراك لنا نكون ولا نكون فغارا نسرح لوكاسيون انت كيناك فوق تربي عطانا كيناك مثلا فوق انا شطوح نصوب كني قرماتو شطوح نصوب ماضي يفوق تخدم من العقل منه ماشي كاين نوني يتفقوا ترى غير كان يمكن يسري غدا مو يمكن يكسي ما فرونجيني لا دراج شو تخدم ماكينه كان ونيت كاجوري وكان تقيم مقابلون وكان راون يتفوانا راه باش نتحذروا باش تسوى حذرني قردني باش هو اللي كنا وكان نقيم مخمس ماشي وكان نتسوي اللي ماناج نتسوي اتفانا الحومه التوشين كي كورياس يمكن بعضي لي كونتاميني ساعات كروس كونتاميني بعضي شوش فاس حاشا من يسمع يشوش كروسني هذا يفوك تفهم ما الغاشي يفوك تفهم باللي عطانا كيناك ماشي ذاك الدخل مثلا الدوفانيرا لو فيروس الدوفانيرا لونتيدوت الدوفانيرا كان ان كالمو يفوك تفهم الغاشي باللي حكايتك ماشي ذاك لا مثلا نوني نقيموا دخلوا لو موندونتي الامريكان وما ادراك فرنسا وما ادراك الالمان وما ادراك كندا وما ادراك خدمنا كوك يعني قال الواجب يعني اساكنك البريسيدون لا ريبوبليك فرنسا يخدم ان ديسكور ينادون اون فا بينير يعني لي جون غادي يفهم بوريا مثلا يفكوا شي طوح صواب يعني فتوالا باللي غطانا كاين والله هذا مو حق غنقيم كخام نقيم فيوز هاد كخام ماشي راه كاين كاين وراوي طاق نغلقيه هكا قلت لي طون طون كاين يكون يسير كورياس اللي قال زكان تا وين تا ولا حد كورياس يفو كان يدين تربى شي طوح يفو كلنا نكون نقاطبها يعني يفو كان نكس العوايد نيزي تا غنان تنيا يفو كان يدين تا نحو تا لو موند كيلحو لو موند ماشي كان والتعدي صغيرين حتى من يسمع يفو كانوا غير العباد ما بغام يعني الحركه كاينه كدي قاعد ولا تكون وتقعد لي مانوال غتعقيهم سياسيا راه لا فان كونت يعني غنتوقع السيفيزم ولا بصح يفوك نكون نتقعد راه طرف كاع انا كيف غير الدوله غتقعد طرف كاع يفوك طرف كاع تزيدوا الشعب يبان حتى اللي غير الدوله مثلا نكون نتورب تقعد نو ماشي هكا كايت مثلا كان غير هذا توالي من التلفزيون لا ترى لي تلفزيون الله يبارك يعني ماشي حاجه هذه في التلفزيون اليتيماني كان يسعى تولي كانت تولي في لو موند اونتي لي شان تيلي اون اوروب يعني راه هضرت في الفيروس كاين طليانه تكولي جيسبان تكولي لي راني نهضر على فلاسه دموح الشينوا كاين كسي لا كاتا دي كاتا فرنسا يعني كيف تتابع في مراني نقدر مليح فوق يتماثل خاطئ يفوك ما قلنا ولا من لوروب اللي انا نخدم يعني احساس اني راه توعين الغاشي راه تزال راه خدم راه تاكل لي بابا كني باطول يفوك تفهم بلي عطانا كي ماشي ذاك لا يفوك يتماثل انكينا بيني الله يرحم والديكم اللي عنده قهوه في لا ريجيون تاع القبائل ولا في الجي ولا يغلقها فور لانستون دابا قسطنطين وهران وبدا اغلقوا ما تخدموش ما ينالبوا الدراهم اللي يديروا لي الميزيريا ابسوليومون هذا دي ولا لاك رد يقمن بصح ده ولا النصر فهمت هذول كيف مثلا خذوا طريق مسخره كي زعما غادي نفس المومو هذا ربحها اللي حب يربح العام طويل ونكفى انا يربح اسكوس القور باش كان هذا ربحها اخذوا لكم يمكن كان ذا كان ديني ان شاء الله تنمرتي النصر هذا اي مثلنا غفهم يعني درنا ان شاء الله هذا ان شاء الله هذه اللي قولي ورونس ان شاء الله ولا اللي تنمرتي اساك يسمحوا لي ولا حد لاش ياسكا معليش بس تنمرتي ميرسي بوكو النصر على خير المهم رديكي استغفر الله عندك ودي سفاره به
زول زول دموح زول لا سلامة نواكني يوسف واقيلا مسعود لا سلامة مسعود صافا الله يسلمك ام كيتشرب الدم ولا باش كتشيني صافا الحمد لله اما كم كيتعايش التمثال تاكينيا والله راقلا بارتير دوجوردي قراك دخام باين وي اوبليجي سلاش دو كي يهضر ما كيسميش النصر لوكسمبورغ كلها مسكين يخدم ماني فور يهضر فوق فهمت بصح نو يلا بيان اكسبليكي سورتو القهاوي pour donner des conseils dites-moi voilà il prend des choses à la légère en Algérie والله العظيم نوان ذاك الله خلان كرا نوان ذاك الله والله كي الدنيا صح والله ما تفغاطاس دوبي ان بون بو دو طون واش تفغرا كي جا في ليري كاين faut éviter le contact مساله ما كاين خمسه كيشوفوا même تري متر 50 de la personne il faut éviter les cafés tout est fermé ثم كي ياخذ ماكرون وي une allocution de la télé en direct la situation vraiment elle est très préoccupante bien sûr كنا غير نهضروا الحمد لله لا هذاك يصوم برونشيه كل سنه كل توالي البروغرام ذاك يفون سويف راسي حتى انا والله راه هضر ورث ثم ذاك ولا ما كنا نهضر ما كنا ذاك كان مي سافا فوني بيان سور تبدو شي طوح من بعد تطربق ذاك كيف ضرو مخدم لي انا تسمي لي بروكوسيون هما باسكو لا كوميونيتي الجيريان ان فرنسا الفايب اكو فرنسا اكو لوروب اون جينيرال دونك بالك سافا بلوكي ان بو لا سيتوياسيون C'est une bonne décision, c'est une sage décision. C'est absolument. Quand même, qu'est-ce qui se passe les juniors, ils maintiennent par rapport au mouvement, on n'est pas contre, on est tous concernés. Absolument. Mais il y a des mesures qu'il faut respecter, les mesures sanitaires. Il faut qu'ils ذاك يخدم الكونفينمون قيم اللعيبات خدمت فنارا بوندون 14 جور بور ايفيتي لا بروباغاسيون دو لا مالادي الفيروس هكي باش تمشي لا ترانسميسيون اونتر طون يجار لي مالاد ولا طوندو هنا يحلونا جازين في كربي شفا ونا دايرين مكتب ربي ديما فهمت ابسوليمون سي بور ايفيتي كو سو بروباج با فهمت هو العالي ابسوليومون ان شاء الله خويا تحسن ان شاء الله كي قششنا لا تودي واش درنا النصر يناد كلش والله لا تودي شي اول نهضر مثلا والله نهضر ثم تكورث ولا لا يبان دي انتريس اما كنا ترسي لا دسنا شي ضروري داكي مي سافا فوني يسيفي دو كيك بيرسون اللي يشمن داين ابسوليومون بلاش ممكن اللي بلاش دي زوبيتون نزارع اللي مويا ذاك ولاش فهمت سي بريوكوبون عندنا صح ولا سي انكيتون que les gens ne prennent pas ça à la légère vraiment c'est très sérieux والله c'est très sérieux vraiment très sérieux les villes de France ils sont complètement vides heureusement les villes داك ils appliquent les consignes vraiment absolument même Macron il y aura des amendes aux infractions, c'est-à-dire les gens qui ne respectent pas les consignes seront sanctionnés, voilà. Absolument. Eh ben, si vous passez à ça... واش يوضيونا كنا لا سيتوياسيون واش يسيو دمانيس بصح هو مرة الحاج يا اخي انا مثلا الالمان الامريكان راه هنا تشغل بيولوجيك بوغراسيون مازال ردوا فانا وي زرنا انسى سكن شوف انا والله مازال ان شاء الله سافا فونير يا ليسبوار il faut se protéger faut respecter les mesures sanitaires absolument ان شاء الله تحبسني يعني فوالا ادي وربي الخير ان شاء الله سيرتو ثمورة القبائل ديالنا الا قد احسن مليح نسوت بو تو لي زالجيريان ان شاء الله absolument ونادي فهم ان شاء الله تسلنا absolument تنمرتي tout ça aux Algériens كلهم تمام فوالا ميرسي بارتيكوليرمون لا ريجيون والله عرفتي مالو راك قارب ما تهضر ديون يزينيور فهمت تقيم نكوني ذاك لا نو سي با ولاش ديالنا باسكو لا كوميونيتي تروح نسيا هي نروح نسيا كاين
heureusement ان شاء الله تنبلوكين ما بلوكين وما تنقص لا بروباغاسيون تنقص normalement c'est ce qu'ils ont décidé. Ils ont décidé les liaisons maritimes et aériennes avec l'Europe en général, elles vont être suspendues. Voilà. شاكي بارتور دو لي فرونتيير شنغن بلان بارتور دو سوار واقيلا Eh ben, nous نسيين ويضسيان c'est bon. C'est bon. أتحبس هذه يحبس الهلاك. ان شاء الله ان شاء الله لو فانت كاين لا سوليسيون بروبابل بور لو مومون داكيو بور ايفيتي لا بروباغاسيون دو فيروس اكي لا بلا نقيم خامن اون اتوندون 14 جور باسكو لا مالادي الفيروس اكي كيتشري 14 جور Absolument. تيبان سوا هنايا وهي وناهلا هما لا تشين تورا ils ont pu ils ont réussi à stabiliser الحاله لا جات توسا كونفينمون نيك خامن Absolument. Absolument. Oui, il faut ce qu'il faut, il faut. ان شاء الله Voilà. merci comme Saoud. Merci beaucoup. ميرسي بون كوراجي تنمرتيك صح بقى على خير. Merci. مسعود دي فرنسا غادي يسول تنمرتي سي بويا غير son point de vue on le respecte bien sûr. voilà. هو واحد يسول أزول الدموع الزول العسلامة غني ودي سولا موسى ديالو عافر لا عسلامك موسى صافا مسؤول في العيش صافا اميك دينا كون ويلا عافر سي بون يا با بوكو دو كا شنو سي بون مازالك سي بون والله صافا با ما سي بون لا سي دي سيريو فري سيريو ماشي ليجيرمون شو سي سيريو سي بلوس كو سيريو يا امكي يا بوكو دو كا دينا لا عافر les informations de on s'annoncerait vraiment les chiffres exacts. Ah oui, donc il Ah ouais, les chiffres exacts, d'ailleurs, jusqu'à là maintenant, bon, après, ça dépend de ce que le ministre de la Santé a décidé pour ne pas faire choquer notre population française, il faut dire la vérité. On est demain. Les chiffres exacts, ils sont confidentiels. Hein? Les chiffres exacts, ils sont confidentiels. Il y a des chiffres confidentiels, c'est autre chose. Parce que c'est le ministère qui annonce les chiffres. C'est pas le ministère de la direction régionale qui annonce les chiffres. C'est le ministère de la Santé. De la Santé qui annonce, oui. Bon, même les morts, c'est encore pire. Oui. Parce que le période à venir, oui. Déjà, le virus, donc il y a des problèmes au niveau de la santé, les hôpitaux qui se donnent, la Chine ne sont pas conscients des choix qui sont. Oui. En plus, je قارن ديال الحمو هذا راح شغل هذا الفل. Ils prennent pas les choses sérieuses. On ne même pas qu'est-ce que ça veut dire. ديال الحمو هذا راح هذا الفل. Donc voilà, donc إلا قال حزمان إلا قال تقبل من مليح. Surtout يقرداني مشطاح يفولي. Faut pas le laisser sortir n'importe où. L'exemple des autres. Absolument. Donc, il faut suivre les autres. Absolument. Voilà. Donc, mais يوعر مليح. Surtout si مورايا كيما ونسارة لي موين. Oui. يكون أخلاق يفرون. نكون ماذا بحير ما تسوي ما بحير كان غتفق الشعب. oui. En plus, voilà. Bon, يمكن زينا الدفكار ميكانيين اللي عندي. Voilà, هذه هي. Voilà. Mais faut الحذر surtout الحذر اللي مليح. Absolument. Et il faut éviter de se déplacer au maximum. مصادر شغل تقول تيزي وزوز ça sert à rien de se déplacer. En français, il annonce une guerre. C'est une guerre de santé. C'est une guerre. C'est pas الدنيا ولكن ماشي انت اللي دينا كان واحد
là un conseil et tout le monde ils ont parlé d'une guerre. Voilà. C'est une guerre de santé. Voilà. Donc, j'espère bien الدواينس ان شاء الله باسكو كي ثالثة خمدنا دي سيرد أمان سي ريغولييرمون قد الصدامان سي لو سيترون c'est-à-dire parce que citron ça des acides donc mais le virus il est dans l'estomac les acides زمنتات Oui. Pas mal, je n'ai dans les boissons chaudes qui pour le mais il faut bien comprendre le message. Le thé, la tisane, les boissons chaudes qui est pour les voilà. Il ne faut pas laisser il y a plus d'appareils, eux, qui ne résistent pas à plus que. Oui. Que déjà, il ne dépasse pas les 15 degrés. Donc, les 15 degrés, donc voilà. Mais là, il y a الحذاء. أطلع كي قنص قبيليت القضاء يعني كي الحذاء. نص حضروا وكي تساويش ما إلا كلش يا فواسيني. البروبلم. فوالا ذاكي كان ابني إن شاء الله بك الصحة ذاك. غرون ما تبغى ماذا داوي موال أنا نشط أنا نص ساعة سي بوسيبل مولاش أنا عدي تورا غادي نتساعد ذا شي ديالنا الساعد غادي يسولن ذي كوبنهاغ أدنسل ساعد ذا شو يدينا سورفي داين نبدو الساعد ومن بعد ما بغا دوالر ويسول غادي يون دونك اوبليجي نرجو اي نسلاد السعيد كوم ماشي يسول الصبح كيني يفقد عيناث يفقد سون بوين دو فيو دونك يلاق اسيد نسل السعيد ذي كومبنهاغ ذا شو يدينا يلاق اسيد نسل سورفتيين هو الدورة تفاين إيماج كان تيزي وزون وفي سعدين سعيد ذا شو يدينا سورتيين نعرف Voilà, c'est une image de la ville de Tizi Ouzou. أدنسل السعيد ذا شدينا غفاين يديلان ذهنا ذي كوبنهاغ. أزول سعيد لا سلامك صباح أزول سعيد أزول السلغيد صباح لا قد يمتلك الحمد لله أنت تصور سعيد كوبنهاغ وقيل من ذاك في كوبنهاغ إلى سكندنافي ودنمارك أنا كي كورونا فيروس أكيد les 100 dernières années qui atteignent. Absolument, absolument. Il les cas de Nagourwan, Danemark. Là, il y a 860 enregistrés. Oui. Et puis à peu près qui sont hospitalisés. Oui. Il y a 4 mois. 4 mois. La réaction de la population, les autorités, qui disent Nagourwan. La réaction de la population, c'est la peur qui s'installe. Ah oui, hein? Oui. Et puis les autorités, c'est-à-dire les autorités compétentes, ils sont débordés de partout. Oui. Ah, j'imagine, absolument. Il y a beaucoup de problèmes à régler. Oui. Et pour le mettre en place, un peu partout en vacances, peut-être partout dans le monde. On a aux États-Unis partout. Oui. Et
ايه وزمانات ولادي. Par exemple, l'aéroport de Copenhague, c'est tout ça, maintenant, c'est l'escale de Copenhague. Donc, c'est. Samedi, ils ont fermé tout le pays. Tout le pays est complètement fermé. Les magasins. Les magasins. Mais il y a beaucoup de produits qui manquent. Donc, c'est-à-dire, par exemple, les produits de première nécessité, Inès Smith, ça sera là. Donc, personnellement, j'ai fait le marché pour à peu près pour 350. Alors les universités, les écoles, tout est fermé. Toutes les activités, c'est-à-dire. Donc les autorités, ils ont pris les choses très au sérieux. Donc c'est quelque chose de très grave. Ah oui, on prend ça très au sérieux. Tous les restaurants, les cafés, les bars, tout est fermé. La route nationale, normalement la circulation même la circulation véhicule. Pour l'instant, ils font des recherches, ils sont très forts dans la médecine. Je ne sais pas. Tout est passé à stand-by. Il n'y a rien qui bouge. Voilà. بدي يفكر حد يفكر بين الدواء الغاشير هذه قرار بلبله في اللون كويس فوالا. Oui, mais malheureusement, petit exemple qui ne va pas faire plaisir. C'est un pays très qui a une hygiène très élevée en Europe. Oui, absolument, on sait bien sûr. Ils ont une hygiène vraiment très fort. Les stations de désinfection, les pénicillines dans les sanitaires publics, dans les hôpitaux. Oui. Donc, et puis l'armée, ceux qui sont les entreprises, c'est-à-dire par exemple des entreprises de voyage et réserve, des catastrophes de guerre. Oui, absolument. Oui. Donc, les informations. Donc, un petit temps pour des moyens, au minimum. Absolument. يكونوا يزيدنا pour signaler aussi en général voilà jusqu'à nouvel ordre. C'est-à-dire les communes, les wilayas, l'État. Les fonctionnaires, en quelque sorte, les fonctionnaires officiels. Des fonctionnaires qui travaillent à l'État. Privés, ils sont en train de tout. C'est un petit pays de 5 millions d'habitants, donc. Oui. Est-ce que ma semblé là, باش تسيري un peu de solidarité pour les c'est ça. Ouais. C'est très bien. Et puis même des compétitions sportives, كل في حدث السكينة même. Absolument. Donc toutes les dispositions, voilà. كل حاجة ربي اللي بعد ربي في اللون البلا فوالا. Merci beaucoup.
لابد ما يكون سعيد. ميرسي ميرسي بوكو. لا سيتياسيون داين يتخوفن ان شاء الله تنسلك ربي مره يغرب لنا عندما غني الين نتكمل ما تبغى ماذا تسولم دنوال غير ميكرو اون فا لوفرير ان سكوند فوا الا قاتي نساعدي غير خاطر يساولا غير سي لا موندر دي شوز دونك الا قاتي نساعدي دنوال الميكرو فير ما تبغى ماذا تسولم ما تبغى ماذا تداوم غفايا كينيو الصواد غورغونا نقيم تاكا ماد 11 ونص ماد 12 ماد 11 ماد 10 ونص ماد 11 فوالا جيسبر فوالا نظم كان لهلاكا كيني نسين نقابل ستين لوخم ياسين الزولة ياسين لا سلامك اخر الدموح كتسيلي صبا الدموح كشيني صبا والله صبا الحمد لله ساكني تسول ضا ياسين ناكل الدموح طفنا على قواني كذا دي فرنسا والله عندك شي تعيش هناك فرنسا اقرا نزل لي 93 با 93 دا شو 93 كاين شي فراكوت نسين غيره اوني سوبوا بلومينيل تري بيان داكور ميم سي سنعاون السينارة يعني بور بيان ايدونتيفي سيتوينات فوالا لا سلامك تقلق وي بضونا سجلنا نعشين لك قموت ماشي زعما دينا سبيطاليزي نعشين موت ديريكت حتى انا تشوف يهضر البريزيدون هناك وي تقريبا بقاو 15 يوم الواي خلص الانترنت كلش وي دابا العالي ديجا مثلا السوليداريتي كاينين غوفرنمونتال ليطا هادي يعاون الشعب يسقدو ديس سي اون بون شوز ليطا بدنوك الشعب الناس تقلق مارا الناس الواين وين يتوخلص الناس لابين وين تكشم الور ولا شغفل ليسونسيال باسكو اخيرا تعاون الدوله هكاكي ويا غتستداوي الغاشي هذا اللي كان ذي مئات الالوف ومن بعد سافا كوتي بلو شير فوالا والله هاد ما عرفت الناس كاين سا بارتير دو منوي سيرفيوك سمستر تقالني لي بافاتني سيرفين لي غون ناس تخمن يعني كلش ناس يعني تفهم معاكم ناس عاون من هكاكي ثلاثه بدي قد الشموك الارمي بعد العالي يعني يحملون شعب سنداقي بعد العالي يعني وي ايه مازال الدم محمد اقلا نكوني نتراجعوا اما يفوكا فري مي نسلا يوقفورنا ناس كاينين انك يونا مالاد كاع زوين جانت دون اون امبولونس باسكو يا با دو سال بور لاكويير ايه جانت دون اون امبولونس ايه سي اون فام ومن بعد حسب بويتي واقيلا هذا جورنال ليبرتي نايكم هو جورنال نيتي وين نايكم بعد يرول غير خميس ومن بعد الرانتي على كل حال خدمنا تساوي والله مدي على راسك لي ماكرون يجي لاشور دو بول فاتشرو وي والله هاد محمد يهضر فاتشرو ناس قيمه مقابل الواين وني تواخلص لابين ونتكشم وجالس لي غون جون تاع البريس بريفي ناس عندنا بوليسي تخسرهم يعني مش ده الصح نقول ديال الجزائر يا محاينك زعما تصوضون بنص ساعه كنا داد الحق العور الساعه وي سي ديفيسيل صافي تمر تدمو الصفراحه ولا هادي فكر بالصلاح نو بور لو مومون ستادير سي با سي غراف نضرب لي سي غراف نتوالي غاكويت الحاله سي غراف مي دايو ماكرون ناس نوسمون غير نكوني ذاكيني مازال اكل لو نومبر اللي ليميتي ني كاساكي بغون 60 كا كونفيرمي دونك دون تو لو 60 كا دونك 60 كا ياكيني بون déjà comment les soigner ويكيني موتن 4 بظن العفور ب4
comment ça va se passer. C'est ça le problème. C'est tout. Là, c'est vraiment dommage de les moyens. كان ديفكار بالصلاح الزات والله même داك فرنسا même داك فرنسا قرا 148 كا depuis hier. Voilà. كاديني ديفكار بتلويث. Voilà ديفكار بشفاء. Voilà bien sûr. فوالا وجاسك ان شاء الله تكمل الرزدس فرحان غادي يظلي بيان. ان شاء الله تظهر الزاد. ميرتي بوكو. كدم روح يعطيك الصحة. بقى على خير. سلامة. صح. نورمالمون نبود ليسونسيال تسن 10:30 بالك الناس هذا رجو ما الا ولد يسولن اون دارنيير فوا مولاش نحبس لو ديريكت لنا ولاني جاكون دير خير لهنا مازال مريم يدي يسولن Azul, la salama. Bonsoir, ça va, vous allez bien? Oui, c'est Myriam. Bonsoir, comment allez-vous? Ça va, alhamdoulilah. Bonsoir vous allez à tout bien? Le monde. Vous allez bien, coronavirus. Donc, oui, c'est. Je vous donne un petit aperçu. Là, bon, les gens vivent habituellement leur vie, à part l'arrêt des cours au niveau des écoles et des universités, et puis arrêter, défendre tout ce qui est rassemblement populaire, tels que les souks, les grands souks, les fêtes, même les cours particuliers au niveau les maisons, les particuliers, ils sont défendus. Il y a beaucoup de sanctions par rapport. Ils sont sanctionnés, ils sont suivis. Donc voilà, c'est. Combien de cas vous avez enregistrés en Tunisie? Wallahi, je pense 16, je sais plus, je pense 16. Et je pense 16. Je n'ai pas 16 cas, oui. Mais je vais vous le dire qu'il y a une chose qui est actuellement publiée à l'échelle internationale. On est en train d'encourager les enseignements, surtout supérieurs, via Internet, avec des cours virtuels, et pour ne pas perdre l'année par rapport à l'enseignement. À l'échelle internationale, même au niveau de la Tunisie, il y a eu création d'une plateforme d'enseignement virtuel via réseau Internet. Ceci d'une part. D'une autre part, moi je tiens énormément à ce que les gens prennent au sérieux cette infection, cette pandémie, et surtout par rapport à la rapidité de la transmission, de la contagion, et de respecter les consignes d'hygiène des mains et de l'éloignement des gens quand ils discutent, voilà, quand ils sont au niveau de la queue, voilà, dans des surfaces, même au niveau des grandes surfaces actuellement. On limite le nombre de personnes. On les limite selon la superficie entre 10 à 30 personnes, pas plus. Donc, sinon, on fait la queue, il faut garder une certaine distance entre une personne et une autre, au moins 1 mètre. Absolument. Donc, tout ça pour éviter la contagion. Et c'est important, ça aide à limiter la contagion. Absolument. Et à contrer ce virus qui est malheureusement qui se transmet très rapidement. Très rapidement. Et voilà, j'avais déjà donné quelques informations par rapport à sa survie, à sa persistance sur les surfaces. Et il peut rester jusqu'à 9 jours sur le plastique. Donc il faut penser à ça. Donc par rapport à sa survie au niveau des tissus, il peut rester jusqu'à 12 heures, sur le bois jusqu'à 4 jours, sur le papier jusqu'à 5 jours, sur le verre et le métal jusqu'à 5 jours aussi, sur le plastique jusqu'à 9 jours. Mais est-ce que chaque jour, les gens ils vont désinfecter ou là, comment est-ce qu'ils vont faire?
Ben, c'est ça, il faut toujours d'abord se laver les mains, ne jamais se toucher ni la bouche, ni les yeux, ni le nez, sans avoir désinfecté les mains, soit avec de l'eau et du savon, ou bien par le gel hydroalcoolique. C'est la connexion qui est mauvaise avec Myriam. Allô, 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 la connexion elle est mauvaise avec Myriam. Ah, la connexion est mauvaise. C'est déconnecté. Déconnecté, je ne sais pas si elle va rappeler. Voilà. أصوات غرون sinon en attendant ما تعاود مريم نخطي أصوات غرون ولاش نحب غليف elle revient Myriam. Allô, allô, il y a eu une déconnexion. Il y a eu une déconnexion du réseau. Oui. Poursuivez donc votre ce que vous étiez en train de développer. Oui. Oui. Donc, j'ai voulu insister auprès des familles de montrer à leurs enfants comment se laver les mains, de les sensibiliser à ne pas trop mettre les objets au niveau de la bouche. Dès qu'on sent que les mains ne sont pas propres, il faut les laver et désinfecter les clés, désinfecter la monnaie, avec même un peu d'eau et de l'eau de javel diluée, c'est efficace. Bon, dites-moi, s'il vous plaît. Oui. Dites-moi, bon, pour la monnaie, on peut la désinfecter avec des produits. Et pour les billets, comment est-ce qu'on peut faire? Les billets sont résistants quand même, c'est du papier résistant. On peut les plonger dans de l'eau avec de l'eau de javel diluée, les plonger rapidement, puis les rincer et les sécher. C'est faisable. Je vais essayer un petit billet. D'accord, essayez un petit si billet. Des fois il se détériore, c'est pas une grande somme. Non, non, normalement, ça va. Alors, moi, je vais vous donner une petite information. Elle vient de sortir. Je viens de la partager sur le Facebook. L'Organisation mondiale de la santé, elle donne beaucoup d'informations et elle a créé aussi une plateforme d'information et de formation de cours spécialisés et scientifiques en toutes langues. Concernant le coronavirus. Toute information possible, avec tout. Donc, il suffit de s'inscrire. Ça s'appelle OpenWO. Il suffit d'ouvrir le site de l'Organisation mondiale, l'OMS ou bien WHO. Donc, vous trouvez les informations et ce cours. On peut s'inscrire et avoir toutes les informations. Alors, l'OMS recommande aux gens. La première recommandation, c'est pour se préserver ses proches. Et c'est très important d'être conscient de l'importance de la rapidité de la crise. C'est des personnes surtout qui sont fragiles, on ne veut pas que les proches soient malades. Absolument. Et ça pèse sur le moral. Donc actuellement en Italie, ils font beaucoup d'activités via Internet, des chansons, des activités culturelles pour alléger un peu la situation du point de vue psychologique, pour surmonter cette épreuve un peu difficile par rapport aux gens, être confinés chez eux via Internet. Il recommande à toute personne qui peut assurer son travail chez soi. À partir d'Internet, oui, maintenant, pourquoi pas, c'est pour éviter la contagion. Absolument. On souhaite la bonne santé pour tout le monde. Hein? Merci d'avoir participé à cette émission. Ça me fait plaisir toujours. Voilà, ça me fait plaisir. C'est une épreuve pour l'être humain. C'est une épreuve pour l'être humain. Hier, j'ai photographié des nuages en forme de colombe, en forme d'un pigeon.
Oui, Ah oui, je l'ai publié sur Facebook. Je ne sais pas, à la limite, je peux vous l'envoyer, comme ça vous le publiez. D'accord. Mais pour moi, c'était un message. C'est un message, un signe. Et j'ai vu cette forme de colombe dans le ciel. De paix, de sérénité, de bonne santé, d'espoir et de bonheur. Je l'ai vu se déplacer dans le ciel et je l'ai publié. J'ai dit c'est une colombe, nuage qui va passer, survoler. C'est cette opportunité de contribuer avec tout le monde. On rappelle que vous êtes spécialiste lié un peu. Voilà. Et je m'intéresse à la biosécurité, biosureté aussi, à l'installation des normes au niveau des laboratoires. Eh ben, merci beaucoup, Myriam. Merci beaucoup, Myriam. Merci. Bonne soirée à vous. Bonne soirée. Merci. Merci. Voilà, donc c'est Myriam de Tunisie, s'intéresse à cette émission depuis qu'on a publié une information sur les cigognes. Une cigogne qui est restée ici, donc depuis ce temps-là, elle suivait toujours les émissions. En plus de ça, la JSK, on a maintenant même un Tunisien entraîneur de la JSK. On la remercie. Chaque fois, elle intervient, elle nous enrichit avec ses connaissances dans le domaine de la microbiologie, l'environnement, etc. On souhaite bien avoir plus davantage de gens, même s'ils ne sont pas kabyles, qui puissent participer à cette émission. C'est vrai qu'on la diffuse en kabyle, mais on est prêt à recevoir d'autres contributions, bien sûr. ثاني pour Myriam, donc نبغض pratiquement ارتقرن تدويلت ولينا كان هي وقبل هذا الفكاغ يبوي دوال وغليف تزمرث مس عبد الرحمن بن بوزيد دي راديو تيس ثلاثة تمورث الجزائر يبوي دوال غف تمثال الكورونا فيروس دي تمورث الجزائر داش دينا ينا toutes les possibilités de riposte contre le coronavirus peuvent être envisagées, soulignant que des mesures ont été prises, d'autres le seront au fur et à mesure de l'évolution de la situation. Voilà de Chidina, nous avons pris des mesures, d'autres seront prises, mais au fur et à mesure de l'évolution de la situation. Donc, il y a des radios nous avons des plans à tous les niveaux et nous nous préparons à toute situation. Il n'y a pas de mesures immédiates, nous avons des mesures qui font face à toute évolution de la situation idéale. Voilà, donc voilà, d'ailleurs, il y a une zmrati dninin, où il y a des 400 lits de réanimation sont disponibles et que les espaces à mettre immédiatement en exercice avec des respirateurs étaient en cours d'identification. Mess Abderrahman Ben Bouzid, le ministre de la Santé, de la Population et de la Réforme hospitalière. سوسالية كيني يسال نفك معث تدويل تكين بوسكيني لا كونيكسيون توعر شوية تنمير تكويت ويدي كان ويدي ساولن اون فيديو سورتو فوالا ماذا زواو ماذا تكفري ناس اما النصر اكد ويدي ساولن نظن كراسن دونك مريم اكو دوياض النظام ثاني ثنون جاكن ذي الخير لهنا وكن يدملي لها ازكى ما يبغى ربي ارتوفاث ندات الموسيقى اللي يسين تفكا لو جينيريك ارتوفاث